السلام عليكم اصحاب الغالي قبل استديو كيتان اد بين السلامه في عتيل ونايسنتين خير بدون بين ريتينيا ما انت وحنت وقع مقاله هرقيسه مد كم اذا مساجد اذا مقاله هرقيسه كدسن اما لا قدسيو كو قرخ بدون باجنا مساجد كدسمي سو سودا انكستو غو غوي هي وحنا لا يهي رمضان كريم رمضان كريم ان شاء الله حرجيني ان رمضان تبو تكنيو ما دام او غو غوي هي او هومغي يو حقي غدي لا ودو مساجد قرخ ديسو ولما قياس كرو ولما قياس ولما قياس كرو إن شاء الله مركا يعني جذيه سيد بديه سلمان وتوسط دونا واحد ترى ضد دنيا مساجد لأن العقد ترصد على وكلا كقب قاتل هذا سوف تقل إن أكون كمساجد كالعقد لو كشوف يعني لبرة العقد لو كشوف يدمان يعني هذا سوف تقل نقطه يعني حقه هذا كومنت تيجا أما شاشة ده يعني صديق دونا إن شاء الله مساجد جذيه سلمان وتوسط دونا مساجد كأني أبغى لقول هي طبعا هراء مساجد كلا لوري سجلين با لوري سي مركا و واو مركا إن شاء الله دمان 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 كلا دون مساجد كلا سوت ستونا إلى سعودة واحد جرى ضد كان كقول عصب كسب بيران لي هاي واحد جرى ضد دعوة أنا أقولي كسب بيران حلا كسب بيرا كان الكا هل كان يعني تشوف نعيمك وحويان مساجد كومفورتي سويان وضع سنة وضع بقول لك تكفي مرسي halkaan garanhaadi ayaa ku yaala hotelkii garanhaadi masjidkiina waa kan halka magaciisa ku qoran masjid Fatima halkaan waa halkii dambe ee masjidka laga galay oo masha Allah masha Allah masha Allah masha Allah qaab aanan hore loo dhisi jirin ee magaranaysa dhismayaasha ama masjidada ee magaalada Hargeysa ee masjidkan loo dhisay lacag badan baa la galiyay insha Allah way hore gudahiin gali doona intayna gudaha gelin xaqna aynu ka eegno dhinaca isna xan doonaya ina ka aragtaan oo ka bogtaan muqaalkana si balaadhan ayaan inuu tusaya kamaradu waa idin waafi baan ka dhigay isaad dhinaca isla oo aragtaan inkastoo qalqalocaan ay haddu doono oo muqaalka super view baa leeyahay okay wili message ka hal badan baa u dhiman waxyaab badan baa u dhiman halka wax weeyaan waa qaybta biyaha lagu keydinayo ama waa qaybta bulaacadaha waliba waxa filayna tahay qaybta biyaha lagu keydin doono waxa ka waxa keyd ama waxa ku jira maxay ahayd barkad biyo ay xagga hoose ku jirtaa halkaas lagaaga dhacay salaankaas masha Allah ka badan baa sala ruuya dadka waa weyn ba qabsanaya barta masha Allah masha Allah masha Allah masha Allah marka masajida saa loo qurxiyo dadka qaar baa ilaa in xadiis ay baan filayaa qiyaamii waa soo dhow wallahu aalam ma sha Allah laakin ma sha Allah hagaana decoration qurux badan lagu sameeyay hagaana lambada ka soo laalaaday inaad ka siiniyo inta la wallahu aalam dibada wax lagu xiray marhabado hagan dabeel badan baa ka dhacaysa marhabo goob baan waa inshaallah haga wax halkii dambe comfort baan joognaa hagi loo tukaneeyay ma aha ee qoyliga ma hagi loo tukaneeyay ma aha sidaas gudii soo ngeli doona halka aan soo tusdoona haga waa albaabkii dambe hata albaabada قروح سو فهل مو زينة شو تيد كل دول العربات كاميرا قابك هنا كبدلو قابك انه واحد لقطة قال مقالة فوق وحساسة هل كان سوى هل كان كسوك اللي واو ما شاء الله تبارك الله masajidada ilaahay waxa camira hagan waa suuliyero kale waxa camira dadka ilaahay iyo rasuulkiisa rumeyay ayaa camira masajidada ilaahay ilaahay naga dhigo ku yimid masajidada camira ee ku cibaadeysta ee amal wanaagsan ku sameeya ee amal saaliha ku sameeya ee ku cibaadeysta ee khair badan ka shaqeysta ee dadka ugu yeela ee ismeeshooda ka qayb qaata ee ada ku duuday ka qayb qaatay wanaagga oo dhan ka qayb qaatay ilaahay naga dhigo
ما شاء الله حقنا وددي تجسي أبارس إيو قبيلة إيو أوكي ساعتها كدن عاوة حيني كتو سيا محانا للا كالبيت كان كتو سيا هنا عم باوردن إيه هوري كاسي قرح بلنبا تمرتها حيطا سلوغو بيري عجيب مستد فاضمة إنما يعبر بس عشد الله من آمنا هل كنا حويا يعني جهدي وقوي قويا قبلة ذا وكاد نعاك لنا واو ما شاء الله نعاك لنا كداو ذا so beautiful يا صاحبي قبل ذا لبا عمارات بلي هو دادر هل كان الشيخ هكا سوق اللي دونه ان شاء الله مركو خطبة تشيدين يا معركة سرانكاس و imagination ما سويني لكن معقول دوين انا حاكس اقول ايو اما دادك دوني اينا دبقى سريتها كان بقى يقول حاكا سوق اللي واو استاذنا معقول قيبتنا يا سيقنا ما شاء الله قيبتنا حلو قلت لك لي وقيبتي لقوي سيسيني بيه مش غنيان حقا والوقع يا بانك لي تذكى بابين اني استعجان كوا لك هاي وقلي حقا سوليدي بيان سيان تشام لو اغادي ان تذكى بطل مريا يا حاجة ما حد يوقيها كمان مساج كبير سجن دونا مساج كل بعض بقى كوبين هي هذا طبعا كوبين دين هرجل النامكا كوس سعنا هل كي يحكي قلنا دنكا البيت كن قلنا تاو تبينا ما شاء الله تاجك شقك صعدها هلا وحيا لا هم يدي مساجك لا لديك دوني إن شاء الله كمان هم يدي إن شاء الله بحالة دمحا waxa lagu xir doonaa baahalan waxa lagu ridan doonaa kabaha ayaa lagu talagalay qof kasta inuu kabiisa oo ku rito xagaan lambar lagu qor doonaa qof kasta lambarkiisa iyo xusnaan doona marka hadhow ma ku soo baxayo lambarkiisa si kabiisa ayaa loo soo baxaya insha Allah tabarakallah ma sha Allah tabarakallah wa hudud iyo cadaan baa isku daray iyo madow halkaas oo kale halkaa ma arkaysan halkaas qaybta madowga yar arkaysiin waxa ku qoran magacyada Ilaahay haw ka bilaabay hadalow magacyada Ilaahay ayaa ku taxan halkaas Al-Hamid Al-Azim Al-Ghafur Al-Shakur Al-Ali Al-Kabir Al-Hafid Al-Muqid magacyada Al-Karim Al-Raqib Al-Mujib الواسع الحكيم وعيد إلهي بقى حقا بقران مكا قيمت سريع من مذوقة بضن بحضي أن مقعيدي ساوتحن حقا هو سنة مقع كلية ويروي بقى كوية له فرعا أكسان فوقا لنواء مقعيدي كلو تحن حقا أنا الرشيد وكله وقفرت لكم مغاطف إن شاء الله بدأ الكوريش نوين حقا سكتا الله حقا سنة كسو الله لعضا sidoo kale decoration badan ba iyaguna xaga kala laado oo laambo laambiski rabdaanta sample-ki rabdaanta oo diransan iyaguna xaga laambiska saxaga ku yaalay iyaguna oo ku geedka lagu talagalay kala geed laam kala oran jay qaybtana qaybta dumarka weeyaan qaybta sare ayaan filayaa in tahay qaybta dumarka fiyuga
حاجة سريعة إن شاء الله. سيدوك على أي سي بحدين هذا قبوتشي أي هل كان يعلق سواء أنك مشقيني أبتسيني هاي لكن مشقيني حتى سفر مضون إن شاء الله هل كان هل كي هل كي كلبات كبيرين بريقة نوشي ذا بريقة بريقة حقا بريقة كمين سوي ستايين حقا ما بسنور بلوت هاي مساج لك على بي حيوة بلنبا أي على قريه مساج كل قريسة إيو كأني مساج كنت لي هاي إيان كلا والله أعلم لكن ما شاء الله قلت أنه وقيت إمامك إيو دي هوريك انت عايز تكبريتك ما شاء الله لكن هو حقه خطيب حقه قلبتك تشيلين يا عبرت من الله ما شاء الله يعني ميكروفون كي حيا باس على بريو ما شاء الله يلا ميكروفون كي حيا باس على بريو حريم دون ان شاء الله لو كلا حاجة لام بس بعبرت كتير بدها بس لام بعبرت كتير أنا كسين كمان هذا لا يبي بحده طعمه كذا شو ده halkan waxa laga koraaba filaya oo madaw baasha waxa weeyaan minaaradda dheeradu yeen laakiin lama koriyo wax kan bas qalbi noqotay dadku fakar inuu tahay waxaan koraynaa xag sare hablaha ama dumarka ayaan kori doonaa underground بلي حتى ما شاء الله كمان في لين حقا underground بلي لكن حاجة صار مقارنة السلام عليكم قبتن قبتي دمرك هذا دمرك لا حقا هوسا واحد مودي مركو رقبتي دمركا حقا ما رق أمي يعني دمركو عندك برونك هوسا ما شاء الله حقا ما رق أم سوري ما دخل دي قاعدة هذا بيمك واحد ينتصي يا مكان عادي لو أركي يا بابا يا مقاعدي ما ينتصي يا حقا سر الربو حرده يا مقاعدي إلهي ينتصي يا بس مقاعدي لو أركي سيبا فليا الأخير الظاهر الباطن أنا أركز إذا في ليه حاجة الصبور بفورا ممكن أسوي دواء إني حاجة سرنا كرنا ما الديكوريشن كي واو بيك ديكوريشن لام حاجة سرنا تدخل بدل إني حتى هاي وسمي بير ما شاء الله طيب تا عندو الجروب هنا مسوي كده هاوينكا اما تمر خلاوي ترى قالي طيب صاروا له دعايه واو ما شاء الله هلو ترى قالي انا اللي جلين ما خربت لا صعب عليه سمعنا الدنيا وين بقى يا لكن الجيل ناوي تبين الناس شروطه بس ايه قلنا هكذا بس قررنا سلام لحبيب هيا على بيا لا لا تمام لا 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 تبى أقول نقطة نمر كابا هذا نمر حكي كابا من كل جنيه ما شاء الله هذا سلام من سديق اليوم السبت
asxaabta intaasan ku joojin doonaa muqaalka dhamaantii alba idin salaamaya kanaalka ku soo biira si muqaaladan iyo muqaalo ka qurux badan iyo qaar lamid a aan idinku soo gudbino oo nagu dhiirano ku soo biira muqaalka shargareeya la gareeya idinkoo mahadsan.